صباح الخير. بونجور بونجور بونجور. واش راكم في هذا الحل الممطر؟ الوغ لا فيديو هذه راح تكون انregistrée، دونك راح نبداو لو لايف نتاعنا. دونك اللي حب يشوف وراح يعاود يلقاها repartager في plusieurs live etc، في plusieurs groupes etc. donc voilà, elle sera aussi enregistrée هنايا في الجروب تاعنا اللي تجاب في لا باج فيسبوك لي ريزو سوسيو. دونك فوالا اليوم لو كونسيبت تاع هاد لو لايف راح يكون على لا جورني فيف ما في. كنا هضرنا عليها السمانه هاد الاسبوعين، ديبي سيمين هاد الاسبوع، وقلنا بلي رانا حابين نديرو نهار تاع عيش حياتي في العمل، في هذا العمل تاعنا اللي هو لو تالنت اكوزيشن، لو ريكروتمون، لي ار اش ان جينيرال سي اون فو اوسي. دونك اليوم هذا رانا نستناو في لو بوت نتاعو راح يكون اولا لو ريكروتور ولا هاد لا بيرسون اللي رايحه تجي عندنا راح تتعلم شويه واش رانا نديرو اكزاكتومون في النهار هذايا. يعني انايا en tant que talent acquisition elle va me suivre هاد لو جور pour voir ce que je fais exactement le jour J. donc les jours ils sont presque tous pareils et في هاد النهار راح تجي تشوف معنا لا سيليكسيون، لو تري كيفاش راح يتندار، لي سي في كيفاش نختاروهم، sur quelle base on va choisir un CV pour un X profil etc. donc elle va être معنا هاد النهار pour les détails exactement. Elle sera de préférence bien sûr une personne qui a l'expérience. Elle commencera la vie professionnelle etc. يكون عندها une petite formation si vous voulez. donc هذا هو le but تاع هذا le live. انني نتسنى فقط منكم تبعتوا لنا شكون اللي راهي حابه تجي معنا. مرحبا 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 بها. دونك ابعثوا لنا لي نون تاعكم، ابعثوا لنا لي سي في سي فو فولي اوسي سور لادريس ميل تاعنا info@clickjob.net. في هاد لادريس ميل بلوز اكزاكتومون راح نشوفوا هاد لي بيرسون، راح ناخذوا كاع الاسماء نتاعها تاع لي بيرسون اللي راح يبعثوا لنا، ومن بعد ذلك نديروا ان تيراج او سور. نعاودوا تشوفوني اون دوزيام فوا ان اوتر لايف. راح نبدو دونك نديروا ان تيراج او سور، نختاروا اون بيرسون تجي تعيش معنا هذا اليوم الجيد. دونك فوالا نخيروا لها نهار وين تكون لا بريسيون ايتو باش هكا تشوف كميه العمل اللي رانا نديروها. باسكو il faut savoir une chose، حنايا qui on reçoit plein de CV. Par exemple, on a postulé ou là on a une annonce donc comme comptable junior مثلا. Donc le comptable junior, l'entreprise, elle veut une personne leader avec la comptabilité, licence, master, TS, les centres de formation professionnelle, etc. Elle veut une personne qui a minimum une année à 2 ans, on va dire le max du max d'expérience. Donc, monsieur ou la madame, qui vous nous envoyez les CV Là, on va faire le tri. Le premier tri ou la première réflexion, راح نشوف les CV en même temps اللي عنده بزاف l'expérience فوق les 2 ans اللي كيما راهي تطلب هذه المؤسسه. ما رانيش نشوفهم بزاف، راني نكارتيهم نحطهم في لا باز دو دوني تاعنا، نخلوهم pour les prochaines offres, les prochaines demandes etc. باش ناخذوا لهم نحطوهم في مؤسسات اللي تناسبهم ولا اللي راهي تطلب هذا البروفيل اكزاكت. هذه ابخي نروح نجوز لي كانديداتور اللي يناسبوا هذا لو بوست اللي هو 2 ans ماكسيموم تاع l'expérience. هذه سي ان اكزامبل. Je dis la même chose pour Zama. On a aussi une annonce d'administrateur réseau et informatique. On a des annonces d'opérateur machine sur plusieurs endroits et plusieurs entreprises. DRH. Il y a plusieurs annonces. Je ne vais pas vous mentir. Le site internet, كاع محطوطين de A à Z. ولا في les réseaux sociaux si vous n'avez pas ما تعرفوش بزاف لا تكنولوجي ولا. دونك في لي ريزو سوسيو
كاينه تما راهي محطوطين كاع لي زانونس تاعنا. دونك لا بيرسون هادية كومون دي راح تكون معانا تاسيستيني هذا النهار باش تسيي elle verra elle-même de ses propres yeux وشنو هي كمية العمل الشاق اللي رانا نعملوه. دونك فوالا اسكو كاين كاش اسئله ولا باسكو هنايا اليوم ما كاين حتى برشا الاسئله. دونك هذه هي grosso modo le concept تاع le live aujourd'hui c'était pour ça باش نقول لكم باللي نسيو نفهموكم باللي les candidatures نتاعكم رانا نشوفوهم une par une toutes les candidatures envoyées كاع السير الذاتيه تاعكم رانا نشوفوهم كاع يعني je parle sérieusement. Donc voilà. ولكن إذا ما اتصلناش بك إذا ما عاودناش on vous a pas contacté encore une deuxième fois c'est qu'il y a le profil نتاعك il correspond pas. هذا ما كان. Donc vous essayez aussi c'est un conseil que je vous donne qui تقراو les annonces pour vraiment lire le descriptif de l'annonce. C'est pas pour le fan اللي حطوه ولا يكتبوه. إذا عطاو لكم مكتوب لا ديسكريبسيون يعني مكتوب المعلومات الإضافية على هذاك منصب العمل معناتها المؤسسة راهي تحتاج اكزاكتومون لهذاك الشخص. إلا أنت كيما قلت لك راك كونطابل داير 6 سنين ولا خدمت 7 سنين ولا خدمت 6 سنين ولا بلوس دو سا وتحط بور لو جونيور نفهم دي فوا بالك تقولوا لي كاين عباد اللي ما عندوش خدمة ولا دونك يساي mais la candidature تاعك راح تكون de côté هذا ما كان pour plusieurs offres ولا vous essayez aussi d'envoyer sur plusieurs annonces opérateur ingénieur technique ingénieur en tout ce qui est technique responsable en tout ce qui est technique c'est impossible c'est المواصفات نتاع السيرة الذاتية تاعك ومنصب العمل ما يتطابقش ما راناش حنتصلوا بك في هاد المناصب اكس اي يعني ابخي بالك تجي مؤسسه اخرى تجي عمل اخر راح نتصلوا بك واللي اتصلنا بهم ويديروا لنا جام ولا يديروا بريزون ولا يكتبوا لنا ان كومونتير ولا يقولوا كيفاش يقولوا يبارطاج افيك نو لور اكسبيريونس كي اتصلنا بهم اكسيتيرا pour منصب عمل ولا اخر يعني راهم كاين بزاف نكونوا سيغمون تصلنا كثير من العباد. Donc voilà ça c'était le point essentiel et c'était aussi un conseil يعني نصيحه نعطيها لكم. C'est pour ça que les candidatures نتاعكم ولا ما يعاودوش يتصلوا بكم c'est beaucoup plus لخاطر ما راهيش تناسب في المنصب العمل هذاك اللي راهم يحوسوا عليه. Voilà واش ثاني نزيد نهضروا. Donc c'était surtout pour l'annonce تاع le recruteur ولا les RH اللي راح يجوا لينا. ماذا بكم تبعتونا sur info@clickjob.net. ما لازمش تكون عندك اكسبيريونس يا سيدتي ولا يا سيدي مرحبا بك ابعث برك السي في تاعك ولا الاسم تاعك ولا voilà. Donc vous envoyez un numéro de téléphone etc. باش هكذا نتصلوا بك ديجا نشوفوا الى راك قابل تجي عندنا تشوفنا اكسيتيرا تشوفوا واش رانا نخدموا كيفاش يكون عمل لو تالنت اكوزيشن لو ريكروتور كيفاش تكون لا سيليكسيون كيفاش نقراو لو سي في والسيره الذاتيه راح تكون عندك اون اكسبيريونس اون ميور اكسبيريونس ولا زايده هكذايا في مجال العمل يعني راح تكون عندك صح راك خدام بوغ نهار. دونك فوالا وحنا نعاودو فوالا قلت لك نتصلوا بك pour voir si vous acceptez de venir avec nous. Ça fait ابعتوا لنا info@clickjob.net pour être formé chez nous في نهار هكذا تكون عندك une attestation على الاخر délivrée par ClickJob que vous êtes passé chez nous, vous avez fait une formation d'une journée, voilà. Donc, voilà. Donc vous êtes passé juste عندنا ما تكونش عندك une expérience. هذه
C'est un plus à vrai dire, c'est beaucoup plus pour donner يعني نعطوا شويه لا شانس ولا الفرصه اللي ما عندهمش ولا مازال ما بداو الخدمه ولا راك ايتوديون ولا عندك النهار هدايا راك في الموارد البشريه اون جينيرال بصفه عامه مرحبا بك ولا بكين دونك اون با دو بروبليم هنا المهم لا كومبيتونس ولا واحد يحب يخدم وخلاص هذا ما كان دونك vous aurez un peu vous saurez un peu comment ça se passe le recrutement, etc. Donc voilà, sur info, info, clickjob, clicjob.net. On va le mentionner un peu partout les commentaires. D'ailleurs, vous pouvez les tous les trucs, etc. Ou alors sur les réseaux sociaux, vous pouvez faire copier-coller si vous avez peur de vous tromper. Des questions? Vous parlez de quoi? Donc, Monsieur Sofiane, Sabah al-Khair, on parlait beaucoup plus sur le concept de ce live aujourd'hui, c'est pour une journée, Yawm Meftouh, vie ma vie. Donc, pour si vous êtes في les ressources humaines باش هكا الا حابب تعيش معنا نهار في الموارد tout ce qui concerne الموارد البشريه ولا en particulier le recrutement. اش تحب تجي تخدم عندنا؟ الا ما تش خدام تفضل بوغ نهار بيان سور. ابخي بالك نعاود نعيط لك بوغ لو فيتور نتعرف. Bonjour Monsieur Otarman. C'est vrai que la plupart des annonces exigent des expériences, mais non, croyez-le ou pas, non. Mais il faut commencer quand même. C'est un nasiha. Faites des entretiens. Faites des entretiens. Donc faites des entretiens, beaucoup d'entretiens. ماشي وحده، ماشي زوج، ماشي ثلاثة. ديروا مقابلات العمل. تعلموا تكون عندكم شي ثقة في النفس. Surtout واحد جديد. C'est pas facile يروح يشوف الريكروتور ويخلعوا et tout. On est très gentils, hein. كاين اللي شويه هكذا، mais sinon كاين كاع ils sont très gentils. Soyez confiants en vous-même et ne perdez pas votre confiance. Voilà. Donc هادي ça va vous aider في les entretiens. دير بصح plusieurs ماشي دير واحد ولا زوج ولا تبعت و ديجا دو ان كيما قلت من قبيله برك ما تبعتوش نيمبورت كوا بور نيمبورت كيل بوست ماشي باسكو راك محتاج العمل نفهم واحد محتاج عمل ولا يبعث نيمبورت مي كوميم ابعث وين صح راهي حتكون عندك من بعدا اون كارير خمم توت اون كارير فيغ لا فان ماشي تخمم هذاك النهار هذاك اليومين اي تو دونك بونسي كارير دير لي زونتروتيان روح شوف المقابلات العمل ديرهم لا بلوبار اللي قالوا لك روح هضر معاهم ça vous fera vous aurez plus confiance en vous de plus en plus parce que la confiance نديروها بالعقل مع مقابلات العمل. Donc voilà, c'est pour ça. Sinon, il y a des entreprises qui n'exigent pas d'expérience. Hein. Si, voilà, il y a des entreprises qui veulent la compétence. Et تقدر تروح clickjob.net soit تروح للسيت تاعنا soit جمعيا ولا شوف برك في فيسبوك تاعنا clickjob vous allez voir que il y a des entreprises qui ne cherchent pas trop d'expérience. Mais il faut commencer somewhere quand même. Faut pas trop être exigeant. Plusieurs choses. Hein. Salaire number one. Un débutant ou ما عندكش expérience, il faut quand même تزير على روحك, il faut تطيح تنوض, il faut تسهر, il faut تعيا. C'est logique. Et on commence par par de petits pas. Voilà. C'est un voilà donc كاين des candidats اللي ما عندهمش كاع الاكسبيرينس ويحوسوا بزاف دراهم علامه استفهام عجيبه جدا ويقول لك اني نحتاج العمل هذا اذا راك تحتاج العمل هذا فونس ابدا بهذاك العمل لا بيريود ديسي يعني الي فيت بور لي دو بارتي l'employeur et l'employé ما عجباتكش سي لي ديميسيون خرج. C'est tout. Mais sinon, il faut commencer par petit. C'est un point où la نصيحة نعطيها لكم. ما شتيش كاين واحد اللي راهو في منصب عمل كبير اللي بدا ديريكتومون بان سالير كبيرة.
et commentez sinon. Faites-nous des commentaires à le point. On pourra l'aborder prochainement avec plusieurs personnes, etc. Surtout الناس اللي بداو بالعقل ولا enfin بداو بصالير صغير. اكتبوا لنا في لي كومونتير باش هكذايا لي جون تاع دوكا يحسوا بكم وما يفقدوش الثقه في انفسهم. غير اكتبوا لنا عاونونا من فضلكم. لخاطر حنا اون ايساي de vraiment de les aider et de les pousser à demander, à avoir plus d'expérience. Et commencer petit, c'est toujours bien. C'est toujours comme ça. L'ibda fort, ça sera de ابدا بالعقل معليش قبل صالير صغير اعيا et par la suite ان شاء الله. D'accord. Donc voilà, est-ce que vous avez d'autres questions ou pas? Comme je comme le concept de le live aujourd'hui, pour la dernière fois, donc c'est la journée vie ma vie. ابعتونا السير ديالكم les numéros de téléphone et tout. حنا رانا في دراريه في داب aussi. info@clickjob.net info@clickjob.net وندير لكم un tirage au sort next time. Salam. Ciao ciao.